قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا يهاب. اے یک کفر و اسلام ءِ جنگے کہ تا ابتداء انسان ءَ چی بگر تا انتہاء انسان ءَ تک جاری ہے۔ اور اے ہما وہدا وتی آخری عروج ءَ کیت و رسی، وہدی کہ دجال آخری ءَ کیت۔ اے ٹیما عارضی طورا رژنا را، روشنائی ءَ را، نورا را یک عارضی تو گندے کہ شکستے، بلے اے شکست عارضی در حقیقت پیش خیمہ ہما فتح اور ہما باج برگے کہ امام مہدی علیہ الصلوۃ والسلام یا حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام شکلا کیت اور اشانی لشکر تمامی دجال اور آئی تمامی طواغیت ہرچی کہ ہستاں، آہانا زوریت۔ انچو گندے کورے آپ کیت کچراہانا، فاما الزبد فیذهب جفاء واما ما ينفع الناس فیمکث فی الارض۔ ہما کہ آپے سبرے کچراہاں، ایشاں تمامینانا آپ زوریت تو بارتے۔ ٹھیک ہے؟ تو اے لشکر کہ کیتے، حالات، واقعات ہمے وڑ گندگ بوگا ہاں دنیا توکا کہ نو کائنات اینڈ سر بوگیں، اینڈ آف ٹائم سر بوتا و رستا۔ نو حالات دیم پہ دجالیت نیمگا روگا ہیں کہ انسان دو طبقہ توکا تقسیم بیتے، یکے دجال ہمراہ بنتے، یکے ہماہانی کہ ایماندار و مسلمان ہماہانی ہمراہ بنتے۔ منی مسلمانی برات، اے حالتانی توکا اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمان اور حکم ہمیشی کہ اے وڑے ٹیما تو اگر کامیابی و کامرانی لوٹے، گڑا ترارا امام مہدی علیہ الصلوۃ والسلام، حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام لشکر ہمراہداری کنگ لوٹے۔ انو حالات ادا اتکا سر بوتگاں کہ منی وتی اسلام وجود خطرہ توکا ہے۔ انسان ہما عمل و ہما حرکتاں کنگا ہیں کہ آ چیزے توکا آ اسلام آرا ہچ بے نکا، قومیت دیما کیتے، لسانیت دیما کیتے، بلے گپ وہدی کہ اسلام کیتے، گوشی قوم دیما ترے، زبان منی دیما ترے۔ وہدے کہ تو زبان آرا دینا چی برتر کنے، وہدے کہ تو قوم آرا دینا چی برتر کنے، گڑا المی گپے، گڑا یقینی گپے، گڑا تو تباہی نیمگا روگا۔ وہدے کہ ترارا تئی یک تحریکے، تئی یک حرکتے، آ حرکت توکا وہدے کہ دین ما مبی، آئی توکا مذہب ما مبیتے، تی آ تحریک اللہ کہ کامیاب ببیت، بلے باز مشکل۔ منی مسلمانی برات، اللہ نبی صلی اللہ علیہ وسلم را دین اسلام کہ دیگ بوت، اللہ نبی فرمائے، نبی صلی اللہ علیہ وسلم فرمائے، ان الدین کلہ یسر۔ اے دین اسلام کہ منا و ترارا دیگ بوتا، اے سرا بگر تا پادا آسان۔ دین وہدے کہ آسان بوت، تو یقینی گپے کہ دین توکا پترگ ہم آسان ہے۔ اللہ تبارک و تعالی فرمائے، لا اکراہ فی الدین۔ دین توکا جبر نیست، دین توکا زبردستی نیست۔ تو یکے را زبردستی دستا گپت نہ کنے، مرے زندگ بے مسلمان ببو، نا۔ اے اسلام ماٹو نہیں، اے اسلام شعار نہیں، اے اسلام طریقہ نہیں۔ اسلام منا و ترارا اے چیزا سوچ نہیں۔ اللہ نزدیکا پسندیدہ دین اسلام ہے۔ ان الدین عند اللہ الاسلام۔ اللہ را تا تمامی دین چی دوستر دین اسلام۔ یا اللہ بقایا دینانی بارہ، ومن یبتغ غیر الاسلام دینا فلن یقبل منہ۔ اسلام ءَ چی علاوہ ہر دینے کہ تو سلیکٹ کو، منتخب کو، آئی رندگیری کو، اللہ فرمائنی فلن یقبل منہ۔ آ دین منی اللہ نزدیک ہرگز قابل قبول نہیں۔ قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا.